بابا السلام عليڪم. وعليڪم السلام. بابا تو ۾ هڪڙو اسان جو ڪم هو. پٽ حڪم ڪيو. بابا اسان جوان شام اسان کي شادي ڪرائي. اڇا شادي ڪرائيندم هڪ شرط تي. ابا شرط قبول آ. غسل جا گهڻا فرض آهن؟ ابا اها ته اسان کي خبر ناهي. ۽ شادي ڪيئن ٿو ڪرين؟ ابا شادي ڪرائي غسلن جي فرض کي ڇڏ. ايڏا شاهه مجهول هو. غسل جا فرض نه سکندين شادي نه ڪرائيندومانء. هر مسلمان تي فرض آ اهو سکي. ابا تون سيکار. ها ٻڌ. غسل جا ٽي فرض آهن. نمبر هڪ. ٽي دفعا گرڙا ڪرڻ. نمبر ٻه. ٽي دفعا نڪ جي هڏي تائين پاڻي ڏيڻ. نمبر ٽي. سڄي جان جو هڪ وار به خشڪ نه هجي. ابا مان سمجهي ويم. مسلمان جي لاء اهي فرض ضروري آهن. ائين ته هندو به غسل ڪرن ٿا. مسلمانن ۽ هندن ۾ ته فرق هجي نه. اسان نبي جا امت آهيون. اهي فرض اسان لاء ضروري آهن. ابا مان اهي صحيح نموني سکي پوء شادي ڪندم. شاباش! سکي پوء مان ڏي اچو. هلو.